دا مقبوضہ بلوچستان ءِ۔ ادارہ سنگر نا پلو آن مچ آ سال ئنا شینک مروکا براہوئی احوال آتتون الیاس بلوچ نما خذمت آ حاضر ءِ۔ دا سال ئٹی ریاستی فورسز آک 682 فوجی آپریشن کریر۔ ہندا سال فورسز آک آپریشن آتا وخت آ 705 بلوچ فرزند ءِ اوغا کریر۔ دا سال یعنی 2020 ٹی 200 بندغ ءِ موت ئنا گواچی کننگا۔ فوج زوراکی تا وخت آ 1100 آن گیشتر اراتے ہشا۔ سنگر نا داسہ پیش ءِ تفصیل it report. تاریخ نا رد اٹ سال 2020 بلوچ راج اکن کبینو سال اس پاش مسک، انتئے کہ سال ئنا بناء غان ہلیس گڈیکو دے اسکان پاکستان نا فورسز آتا زمینی و فضائی خونی فوجی آپریشن آک برجا خننگار۔ ہر سال آنبار دا سال ہم ادارہ سنگر مقبوضہ بلوچستان ٹی انسانی حق آتا بھاز خلاف ورزی و پاکستان نا فوج ئنا جنگی جرم آتا کارروائی نا حساب کتاب ءِ ہم تخار، ہراتے اوک بلوچستان نا سرکاری print media, on line social media و ہندی بندغ آتان دوئی کریر کہ ہرافک راستور۔ ادارہ سنگر نا دوئی اعداد و شمار نا رد اٹ پاکستان نا فوج مچ آ سال مقبوضہ بلوچستان ٹی 682 فوجی آپریشن کریر۔ ہندن مچ آ سال ٹی 705 بلوچ فرزند ءِ سیکورٹی فورسز آتا دو آن لاپتہ کننگا۔ 200 بندغ آتا جونک خننگار۔ او 122 بلوچ فرزند فوجی آپریشن، خفیہ ادارہ و ریاست نا ٹہیفوک آ ڈیتھ اسکواڈ نا دو آن شہید کننگار۔ اعداد شمار نا رد اٹ 60 جون ئنا معلومداری رسینگتو کہ اوفتے دیر انتکہ خلک و 18 جون چائنگ ہم متو کہ دیر اور۔ فوجی آپریشن آتا وخت آ سال 2020 ٹی پاکستان نا زوراک آ فوج 2200 لس مخلوق نا اراتے لٹ پھل کریر، وخت اس کہ 1100 آن زیات اراتے ہشار۔ فوجی زوراکی تا وخت آ 4000 آن زیات مال سہدار تے خلکور، 2000 آن زیات مال تے مال غنیمت سمجھار و لٹ پھل کریر دریر۔ داکان بیدس ہندا سال پاکستان نا فوج مچ آ بلوچستان نا بھاز آ ہند دشت، بلیدہ، پروم، زامران، مند، جھاؤ، گچک، مشکے و بولان نا علاقہ غاتیٹی قدرتی جنگل آتے ہشنگ ٹی ہم ودیکی ہیسر۔ قوضہ گیر آ فورسز آک اوفتا کارندہ غاک ضلع کیچ تحصیل بلیدہ ٹی مسہ اسکول ءِ ہم ہشار۔ معلومداری نا رد اٹ فوج مچ آ بلوچستان ٹی 60 پوسکنو چوکی ہم خلک۔ ہندا سال 2020 ٹی 106 بندغ کہ لاپتہ کننگاسر پاش مسر، ہراتا زیات ہندا سال ٹی ہرفنگاسس۔ نن پاننگ کینہ کہ سال 2020 نا دے پاش مننگ آن تا دے کیہلینگ اسکان بلوچ راج اکن اسہ تباہی نا سال اس رہینگا، ہراٹی بنا فوج ئنا زوراکی و جہاز آتا بمباری آن مس۔ سویڈن ٹی ساجد بلوچ نا خلنگ آن سال ئنا بنا مسک تو 2020 نا دتری آ دے کریمہ بلوچ نا شہادت آ کیہلینگا۔ پاننگ مریک کہ دا سال ہم بلوچ قومی تاریخ ٹی اسہ خونی ءُ سال ئسے نا ودیکی ءِ کرے۔ ساجد بلوچ نا سویڈن ٹی اوغا و خلنگ آن پد ایلو ڈنی ملک کنیڈا ٹی آزادی پسند رہنما بانک کریمہ بلوچ نا موت بلوچ راج ءِ سرفے تخا۔ کریمہ بلوچ بلوچستان نا آزادی و مسنگ پرسنز آتا پاش کرفنگ کن بھلو توار اس اسک، ہندا خاطران اوتے خاص و منظم حکمت عملی نا رد اٹ شہید کننگا۔ ولے ایلو پلوان بلوچ راج ہم مچ آ بلوچستان نا شہر، دیہات، کوچہ، گلی و خلق آتیٹی اوتا خلنگ نا خلاف ہندنو توار اس ہرفیر کہ دوست و دژمن حیران سلیسر۔ ہندائی خونی آ سال ٹی گودی ملک ناز تون اوار اوار بھاز آ بلوچ فرزند آتے ریاست اونا دلال آک شہید کریر۔ واقعہ ڈنک کیچ ئنا بلوچ لمہ اونا ٹھپی آ چنا نا دتر بلوچستان ءِ اسہ وار پین عالمی دنیا ٹی پاش کریر۔ ہندن حیات بلوچ ءِ قوضہ گیر آ فوج اونا لمہ باوہ نا مون آن ہشت سم ئنا گواچی کریر تو اوتا جون ئنا کاٹم آ اوتا لمہ باوہ نا تولنگ و لمہ نا دعا کننگ نا فوٹو مچ آ انسانیت نا است ءِ ٹھپ کرے۔ ایلو پلوان بلوچ فدائین آتا ٹارگٹ جلہو آک بلوچ آجوئی نا جہد ٹی پوسکنو روح اس شاغار۔ نن پاننگ کینہ کہ میجر نورا غان ہلیس مچ آ بلوچ سرمچار شہید آک قوضہ گیر آ ریاست ءِ دندان نسفیر و پاکستان نا زوراک آ فوج ءِ بے سہب کریر۔ یقیناً نیشنلزم و قومی آزادی نا جذبہ غان پر بلوچ ورنا تا شہادت و قربانی بلوچ قوم ئنا روشن آ مستقبل نا ضامن مرور۔